نبي أمبابوس كل نجارات غرابي زلوا تسفال بهذه ويدما ذهب انتهابسي زير خبلو فايدة قوين تحرين تايلو بلس أيك عم ببنيلو أبى تخلط وين غافرة أيك هبنيلو فرا أولع كتقلميلو أولع زيري أمسي فرا ليه بنقول وين زيري أمسي منم زير تبلس كا منم زير كل نجار مالتي قرهو مجب أيك هبوني أبتقراتون كيف مجب الزبلة عسى أيكركبني أباجع كابدن ضغط أفايني أحاول كاب دم بيتاتن كسانة يعني شو المدة تانتايلو أنا جن حج كل نجار زين لان تكون جن كل نجار تتفات كل نجار تتسانة أنا جن يلو بجزء أبير تقبليلو باخبليلو ما نسحوس كأخوان زبوباني بجزء أبيري مالتي كلا غنتايلو بأملاخ مدحاني كنت تقبلي علنك بليل بجزء أبير إتقويتا حيلها خدت مكاخلو بجزء أبيري حيلنا زمان إتقويتا أنتايلو حيليو نسو نجاري كمنا إراب يجبرني بجزء أبيري بلالو أبرخت بوتايون كمل السنة كم كريستيانات مجمرة على مانا وندير مسباقي حكي مجمرة أتي كوميشن بحال ويجزي أبير جريت كوميشن زبلو ذهبنا لنفس وقفنا ونجل منست أملا نزوات كنجرينا كلا يتوسخنا كلا إعلام لنا ولا بتكريستيان كتجبروا زجباء كسرحوا زجباء نفس وقفكم كا كتعيلوا زجباءكم نجات أنت يمكننا أبدي خانكا نبرتع نبي بتكريستيان أيه بتكريستيان ندخل برتاع مهب أيو أي نفس وقفكم نسخاتكم نزد خمسة كتبرتعوا علىكم نزد سنفسة حيلون رشش نزبوله قلبت نزد سأنسة قلبت كتكوني يقبوكم يمالتي أول كتو كان يجيرو قوة زهم جلوه نسد محقاس نتنعيه كان أيهم جيركم بزوه يسوس كريستوس انتايلو نبي المتاخيل نبتن طفات انتي زغونا تنطفا أملاخن سأنا كوين تسفاد سأنا كوين قلبت زي بلن كوين حيلي زي بلن زحسبت زي بلن نبي نيز متاخيلو كابت زاتو خنتات موسى أنسا أنسا نعقو محقاس ناتنا أيوي أقل بلوتناي سب بزحانة فوق كبيت نقرأ كابو متنسى ناتنا عيوي تسعيرة إلو سد أبي وانتسي كل نقر تقوارد ستايدي حان حدوان جن ناتنا عيوي تاي نتسب كابتزل لو بوتا متنساي كابتزل لو بوتا قال نقر تجمرمو مسلات آليكا وي أقلقلو تجمرمو مسلات آليكا وي بيزنس تجمرمو مسلات آليكا وي قلق دخونا نجار جن نتي نجار مقتصال ناتنا عيوي برقت إجزاء بيهرينا عنا أنت إزجبرنا زبرت عنا زحيلنا إجزاء بيهرينا حيلنا إحنا مش إتبويتا نسو أنتاي حيلي إيو نسو نجاري كمنا إراب يجبرني نبلا لنا جنا قدايات ويدا victim ناي نجارات نخنكون فقد عملا خيكون نجارات صغيت أمنا بوهن تف ناي إجزاء بيهر فقد هيكون أبدغامكا محيال زي أبتدغامكا كتحيل يكالي أبتسنيفلو تبلو نجر كتحيل يكالي مهنياتو إجزاء بيهري حيلنا أبقى سامي المعرف ثلاثة كابتقص حدك ساب شو منتظرلو حدا نجر كان نبينا قدمي زولو زانتا انتاي انتينا داويت تغبيو نقوس هيكونن من السادلو نيرو مالتيو ساول يسادلو نيرو ساول كسادلو غنا فلسطيناويان زنبرو بوتا او يخيدو صيق لاك ناو غيرو او حدا كامبي يرو كامب قا انت مالتي ناي وتحدرات زعرفلو بوتا كومي يرو مالتي انتاي بلت الصحف كونه دما
ዳዊትን ሰቡን ብሳልሰይቲ መዓልቲ ናብ ጺቅላግ ምስ መጹ ኣማሌቃውያን ንደቡብን ንጺቅላግን ወዲቖም ነበሩ። ንጺቅላግ ከዓ ስዒሮም ብሓዊ ኣንዲሎምዋ ነበሩ። ነንስትን ኣብኣ ንጸንሑ ኩላቶም ካብ ንኣሽቱ ክሳብ ዓበይቲ ማሪኾም ነበሩ። ግናኸ ማሪኾም ደኣ መገዶም ከዱ እምበር ሓደ ሰብ እኳ ኣይቀተሉ። ዳዊትን ሰቡን ናብታ ከተማ ምስ መጹ ድማ እንሆ ብሓዊ ነዲዳ ኣንስቶምን ኣወዳቶምን ኣዋልዶምን ከዓ ተማሪኾም ነበሩ። ሽዑ ዳዊት ነቲ ምስኡ ዝነበረ ህዝብን ንምብካይ ሓይሊ ክሳብ ስእኑ ዓዊሎም በኸዩ። ክልቲአን ኣንስቲ ዳዊት ኣሒኖዓምን በዓልቲ ኢዝራኤልን ኣቢጋይል ሰበይቲ ናባል በዓል ቀርሜሎስን ከዓ ተማሪኸን ነበራ። ነፍሲ ኩሉ እቲ ህዝቢ ነፍሲ ወከፍ ብዛዕባ ኣወዳቱን ኣዋልዱን ስለ እተመረረ ንዳዊት ዳርባ እምኒ ክቐትልዎ ይብሉ ነበሩ እሞ ኣዝዩ ጨነቆ። ዳዊት ግና ብእግዚአብሔር ኣምላኹ እንታይ ገበረ? ጸንዐ። ዳዊት ድማ ንካህን ኣብያታር ወዲ ኤሂሜሌክ በጃኻ ኤፎድ ኣምጽአለይ በሎ። ኣብያታር ከዓ ነቲ ኤፎድ ናብ ዳዊት ኣምጽኦ። ዳዊት ድማ ነቶም ዝዘመቱ ጭፍራስ ክስዕቦም ዶ ከርክቦም ዶኸ እኽእል ኢሉ ንእግዚአብሔር ጠየቆ። ንሱ ድማ ብርግጽ ተርክቦም ብርግጽ ነቲ ምርኮ ክትመልሶ ኢኻ እሞ ሰዓቦም በሎ። ዳዊት እግዚአብሔር ከቢዎ ኣሎ፣ መሪጽዎ ሓሪዎ ካብ ቀደም ጀሚሩ ንጉስ ክኸውን ከም ዝደለዮ ንርኢ ኣለና። ስለዚ ነገሰ ሳኦል እንታይ ገብሮ ኣሎ? ይሳደዶ ኣሎ። ዳዊት ግና ናይ እግዚአብሔር ቁቡእ ምዃኑ ሳኦል ፈልጥ ነይሩ። ኣብዚ ናይ እግዚአብሔር ቁቡእ እዚ ኢደይ እንታይ ይገብር ነይሩ? ኣህዕልኒ እግዚአብሔር ኣሕሊፉ ይቦም ከሎሲ ኢዱ ኣይልዓለ። ከሳደዶም ከሎ ግን ዳዊት ናብ ናይ ፍልስጥኤማውያን ቦታ ናብዛ ጺቅላግ ባዘብ ቦታ ናብኣት ፓራዶክስ እዩ ዝቕርብ ሓቀምሽ ዳዊት ናይ ፍልስጥኤማውያን መራሒ ቀቲልዎ ንጎልያድ ቀቲልዎ ግን ከመይ ጌሮም እቶም ፍልስጥኤማውያን ተቐቢሎም ቦታ ሂቦም? ምናልባት ፍልስጥኤማውያን እንታይ ይሓስቡ ነይሮም ብለና መጽሓፍ ቅዱስ ምናልባት እስራኤላውያን እንተሰዓረሎም ኢሎም ይሓስቡ ስለዝነበሩ እዮም ቦታ ሂቦም። ግን ኣብዚ ከምዚ ዝበለ ቦታ ዳዊት እንዳተቐመጠ እንዳተሳደደ ተሰዲዱ እንከሎ ኣብኡ ኮይኑ እንታይ ይገብር ነይሩ? ወፂ ይዋጋእ፣ ካብኡ ድማ እንታይ ይገብር? ይምለስ። ኩሉ ዘለዎ ንብረት፣ ኩሉ ዘለዎ ሃብቲ፣ ኩሎም ወተሃደራቱ፣ ኩሉ ነገሩ ኣበይ ኣቐሚጦ ማለት እዩ? ኣብዛ ጺቅላግ ትባል ዘላ ቦታ ኣቐሚጦ ማለት እዩ። ሓደ መዓልቲ እዛ ቦታ እዚኣ ኣማሌቃውያን ዝበሃሉ ሰባት ሓደጋ ወዲቖም መጥቃዕቲ ጥራይ ዘይኮነሲ ነቲ ኣብኡ ዘሎ ኩሉ ነገር ኣንዲዶም ኣብኡ ዝጸንሖም ዘበለ ብሙሉእ እንታይ ገይሮም? ማሪኾም። ኣንስቶም ማሪኾም፣ ንኣሽቱ እተን ዝነበራ ማሪኾም፣ ነቶም ዓበይቲ ማሪኾም ኣሎ። ዝሰረፈ ዝበሃል ዘየለ ገይሮም። ነቲ ቦታ ድማ እንታይ ገበርዎ ብለና ሾ ኣቃጸልዎ፣ ሓዊ ኣንዲዶም ኾይዶም ምንም ዘይብሉ ገይሮም። ብድሕሪ እዚ ዳዊት ተመሊሱ ምስ ረኣዮ ክነድድ ምስ ጸንሖ ምስቶም ሰራዊቱ ሒዝዎም ዝመፀ እንታይ ክብሎ ኣለና? ብዓቢ ብኽያት ብዓቢ ኣውያት። ምክንያቱ ኣንስቱ ተማሪኾም እዮም ዝበዓሉ፣ ውሉሉ ተማሪኾም እዮም፣ ሰራዊት ብዙሕ ሰራዊት ኣንስቶም ተማሪኾም፣ ዝነበረ ሰብ ኩሉ ተማሪኾም። ሓይሊ ክሳብ ዝስእኑ እንታይ ኮኑ ብለና? በኸዩ ነብዑ ብለና ሓይሊ ሲኢኖም ብለና ብጣዕሚ ኣብ መንቀራቐባት እዩ ዝገብሮ ስጋዕ ዝጠፍኦ ይኮይኑ ዝለና ዳዊት። ምክንያቱ ንምንታይ ዳዊት ከምኡ ኮይኑ? መጀመርያ ነዞም ሰባት እዚኦም ከድሕነና ይኽእል እዩ፣ ጉዝጓዝ ክኾነና ይኽእል ኢሎም እዮም ንዳዊት ኣሚኖም ወፅኦም። ኣብኡ እንዳቐመጦም ከሎ ኣብኡ እንዳንበሮም ከሎኻ እንታይ ኣጋጢሞም ማለት እዩ? እዚ ዓይነት ምረት ኣወዳቶም ኣዋልዶም ኣንስቶም ንብረቶም ኩሉ ተማሪኾም ምንም ዝተረፈም የብሎም። በዚ ምክንያት እንታይ ኮኑ ብለና ማለት ተመረሩ ብለና። እቶም ህዝበሲ ምረት ኣብ ውሽጦም መፂዎም ቃንዛ ኮይኑዎም ማለት እዩ። ካብ ውሽጢ ልቦም እዩ ዝብለና ምረት ነይርዎም። ምረት እንተልይዎ ሰብ ዝዛረቦ ጥቕሚ ኣይኮነን። ምረት ኣብ ውሽጡ እንተሃልይዎ ሰብ ፅቡቕ ኣይወፅእን። ምረት ነይርዎም፣ ቃንዛ ነይርዎም። ምክንያቱ
كل ነገር ይጠይቁ ተስፋ ዝገበሩ ዳዊት አኽሲሩዎም ማለት ነው ለዚህ ዳዊት ከምዚ ገይሩ ዘኽሰሮ ዳርባ ምንታገሩ ሐሰቡ ለና ተቀጥሉ ሐሰቡ ጽግላግ እንታ ሆይና ማለት እዩ ዓንያ لومي أبيوتكم تعنيكم أبيوتكم تايفرسكم كبور زبها النجار حساباتي معقبيهم منبريهم نايتولكم جيزيهم ناي كلام الله جيزيهم سدرابيكم سمشتكم سراحكم تعني دولكم لك كمزا سيغلا قيناتكم زلا هيوتكم تسفى دسأمكم لا نجر أيكون يازبكم ما نجر أي أقاتي من الناس انتاني نانخون دلله كم زلو أقاتي مكم الله أبي هيوتكم سي زتبالا شو نجرات عليكم زعلوا نجر عليكم نفس فكر سبتي الله زعلوا نجر الله قال نجركم أبي هيوتكم زتبالا شو نجر عليكم قال نجر زتبالا شو الله ويناي تصلون بوتا خون خيل ويناي جيزي مسانك خون خيل أبقى نجر تاكوين له زبالا شو له نتاع زبالة معقوبية كون الزبالة داوش انتا كوينا أنا أنا قبك هزارب انت الكيون كزارب ايكين نفسه تمررت يدبل نداوش والا أنا قا نبزب لا يقولون حتى تقامني كله داويت راي حتى نايزو كل ነገር ከመየር ካናብዝን ጻኻና ይሎም ከሐት ወዘሎም ሰመኒ ዳዊት ራይ ካለ ዘንጾም ሰለለና ካለ ዘወሰዶም በዝ መንገድ እዚ የለን እቲ እንኮናው ዘንጾም እቲ እንኮ ማዕቆብ ይኮኖም ዘሐሰበ ዳዊት ብሰንክ ህዝብ እዚ ዳዊት ካንታ ኮይኑ ማለት ያዝ ሴም ታይም ነፍሱ ጸበባ በቃ ጸዲቦ ጨኒቆ ተጨኒቆ መዋጾሲ ዝሕግዞ ሰብሲ ናበይ ከም ዝኸይዱ እንጠፊው መልስ የለን ስድራ ቤት የለው ወታደራት ኩሎም አጽዋር ዘለው ነው ተሰቡ ኩሎም ደስየም ከሐት ወቀሎም ታይልኩም እንደሰለኝ ታሱ መመጪ ሁሉ ሰብሲ እንታይዳ መልስ ይብልካን ታይዳ ከምዝ ላይ ይበልካና ተማላ አምላክ ታይዳ ከምዝ ላይ ይበልካን ሁለካ ያቀይ ንምሕሳቡን እንታይ ይበልካን እዚ እድላ ይበልካን አብዛ በይነ خمس ተረፍካ አብዚ በይነ 5 ኮንካ شاي بيادر تجيب كوفو سر انتهاليكا تسقو أغنزر انتهاليكا تنبرون لغزان انتهاليكا شو بيادر رايد ليكا بينخا تلك تلك رايد ليكا داويت أبزي عيدانيو بينو مسكونا أما خاريو أبزي بلو أبي تارا أبقونو أبزي اللقواني دقف زيبتكا لبغا انتهي غقبر أتا أملاحي رأيو زي لبين كحيلة السن كلا شو يكسيات لك رخبك أبتزخف أنبر أبتعن زينا زي سمع الأوان أبشعو ينازل لنا أبكمز الأوان ينازل لنا أبزياء كل تسفى مستقرصة شعيب زياء بشرك رخبين معك شعب داويت أبكمزي تسفى زي الأوان أبكمزو كل استقاطلو أب كل استمارقلو بينو استرفلو زغبرو ነገር አለ ሎሚ نحناون كم ክርስቲያናት ክንገብሮ ዝግበአና ፕሪንሲፕል ኢና ከነውጽ ዳዊት ዝገበሮ ነገር አለ ይወቱ ከዕቅባ ዘኻለው ነገራት ከስልጦሉ ዘኻለው ኩሉ ተሰብ حتى كله እንታይ ነው ምልስ እሺ ወይ ነው ኩሉን ተማሪሆም ኩሉም ጠፊዮም ኩሉ ነዲዱ ዝኩሉ ሰብ ላተጨነቀ እንዳባኸ ይቆሎ ዳዊት ዝገበሮ ነገር አለ
قدامي ناب وشتو يواتوكيو ناب وشتي يوري مس وشتي تزاريب مس وشتي ينتايرو حشوخي مجمريا نغراتنا زخونه كهون كل اكبابينا حواتي مجمريا وشتكم تكرتكم كل انتناهم وشتكم غوا تكرتنا بملؤ اكبابينا بزغاط نغرات زيكونسي وشتنا هونالو مجمريا امتحكم بزح سبات لينا نحكي غويتا خزارهم صنيحسي نايبلو مو غويتا انت خغبر تللين كلهم كلسي نبيهم زموتلو ناب وشتو نسأل من دمسكم سرخبو እግዚአብሔር ገጽ ንገጽ ምስገጠሞ ልክ ዝገብሮ ነገር ምስአነ እንታይ ልሳል መልስ ጎይታይ እንታይ ክገብር ትደልይ ነበር ርክሱም ተሐተዋ ዘለኩም ነገር ንውሽጥኩም ሪኹም ተሐተዋ ዘለኩም ነገር መጀመሪያ እንታይ ውሽጥኻ ራይ ውሽጥኻ ራይ እንታይ ማለት ነው ውሽጥኻ ራይ እንታይ ትመስል አትዘገኛ ይላ made himself strong ገዛ ርሱሲ አበርታ مجمريا نرأسهم لتصنعنع بعلاقاتكم لهم مجمريا سب نرأسه بعد يصنع نفس وكف سب نرأسه ناي مصنع كإلات الله رأسه دو ناي مبال كإلات الله انتاي لي رأسه لصنع مبزحة اوان نقرات تقاتنا كله او وشتنا يكون زكات محاكي بزح اوان سي زتصلوكم نقراين اي زصلوكم ነገር አውሽጥኩም ዝሆነ ሊጽልወኩም አይኮነን አብደገ ዘጋጠመኝ ጸሎና ናብነሲ ዜና ተሰሚያሁም ሲ ንውሽጥኩም ጸልዎ ከምዝ ቆይልሎ ተተባይልኩም ሲ ንውሽጥኩም ጸልዎ ትብደገ ዝሆነ ነገር ንሱ እንታይ ይገብረና ዝጸልወና ይወርና ትበዝሕ ነገር ናይ ህይወት እቲ 10 ሚታዊት ኣብ ህይወት ካንታ ያጋጥመካ What happened to you? 10 ሚታዊ 10% right. What happened to you? التسعة ሚታዊ how you react. كم يجركان ملت سجبرته بول 9 ሚታዊ نحيو. ولا تسمعوا زينا سمعوا إيش 10%. سيطان زقات مكون سيطان حشق زبلكم نشتي نجرة. بذي أدخل كخدمات يعطيلكم حتى نجرة. نسخاتكم أتيهم وفرحت أتوه. كم زوج قووني قتلني وخمسة تبلوا كل نسخاتكم. مجمريا غنا داوين تايرو رأسو أتصنع كل ነገር مشاغاتيو نجيو كلهم ተማሪዎምሽ ጸኒቁ ወቆይ ትዝገወረ ግንታይ ንገዛ ርዕሱ መጀመሪያ አጽንዕዋ አብዝኹ ዘመን መጀመሪያ ንገዛ ርዕሱ ታከብሎ ከተጽንዑ አለኩ መጀመሪያ نفسنا قتسلفنا الطلع داويت حدا وانتا يرلو اتنفسي سوق بلي يلوالك سوق بلي اخلك يلوال لنفسه سي سوق بلي يلوال من قال له خوانا النفس الزاربة زخونه خويني كم زيل كتسألك لنفسك مزرات تبقى نوش تخيها مجمرة فوكس كتب مزلك ناوش تقوم كل كانالاتكم كل نقراتكم ناوش تقوم قوارو مجمرة طيب عبد السايكولوجي ان شاء الله كم زي كازار كل خاصي تنكلتين نابقال سو حكيت ثلاث نابي ثلاث اسم عايز زارد نفسك كتزارب عليك تكرتنا كمنزعنا زدلي وي تفوكسناتنا كاب يسوس كاب እግዚአብሔር كاب منفس قدس كزبلنا زدلي كونታት ብዙይ ዘጋጠመ ኣብ ዓለም ኣብ ህይወት ዘጋጠመ ኣብ ቤተ ክርስቲያን ዘጋጠመ ኣብ ስራሕ ዘጋጠመ ኣብ ቤት ትምህርት ዘጋጠመ ንህይወትኩም ኣዝዩ ዝሃስያ ንርእስኩም ግና ከተተኩሩለኩ ሰላምኩም ክምንጠል የብሉ ኖ ኣያቱኒ ይኽትብሉለኩ ዳዊት ዝገበሮ እንታይ that's the point ገበራ ንርእስኩም ጠሙት ናብ ርእስኩም ትኩረት ግበሩ መጀመርያ ዓኒሎ
عنيو تبالاشيدو تبالاشيو نديدو تماريهم كل ነገር ኩፊ كل አካባቢ ይደለም ዳዊት ዘእዊ ዘለቅስ ዝለቅጥ ራይደሎ በሙሉ አካባቢ ይደለም ጦይት ባለ የለን ዜና ደምጽ ንሱ ግን አንተ ገር በእግዚአብሔር ጸናዕ ብለና መጀመሪያ ኢንወርድ በቃ ንርእስኻ ባዕልኻ ኢኻ ትገንሓ ንርእስኻ ባዕልኻ ኢኻ ሱቅ ተብላ ንርእስኻ ባዕልኻ ኢኻ ትመርጸላ ሰምዖን ለይሰምዖን ባዕልኻ ኢኻ ትመርጸላ ብረስኻ ባዕልኻ ትመርጸላ ማንም ሰባይ መርጸልኩም ሰላምኩም ንምምጣል ሰላምኩም ንምሓዝ ማንም ሰባይ መርጸልኩም ኩስተመቲ ዝረብሽኒ ዝረበሸካ ስለዝሰማዕካየ ዝረብሸካ ነቲ ዝሃበካ ስለዝኹም ሰዓኻየ ቃል ኣምላኽ ኣምፂኻ ኹም ሰዓል كتأفي